تمام قابل احترام دوستن کي عبدالنبي جمالي جي طرفان اسلام عليڪم. جيئن ته دوستو انساني تاريخ جي ورقن ۾ جهاتي پائجي ته ڪيئي اهڙا فرد، ڪيئي اهڙا گروهه ۽ ٽولا اهڙا نظر ايندا جيڪي لاڳيتي جدوجهد، ڪوشش، اٽل ارادن، ڏاهپ، صبر ۽ قوت سان صحتمند خيالن سان دنيا تي ڇانئجي ويا. دوستو انهن علم ۽ فڪر ۽ تهذيب جا نوان معيار قائم ڪيا ۽ ڪاميابي جا اهڙا جهنڊا ڦڙڪايائون جن جا نشان اڄ تائين به تاريخ جي ورقن ۾ موجود آهن. دوستو اهو سلسلو اڄ تائين به جاري آهي ته انفرادي توڙي اجتماعي ڪاميابن ۾ فردن جو هر دور ۾ تمام اهم ڪردار ادا ڪيو ويو آهي. دوستو! تاريخ ۾ انسان جي فطرت جي باري ۾ هزارين اهڙا واقعا، حادثا، ثابتيون ۽ نتيجا ملندا، جن ۾ هو ڪڏهن ظالم ۽ ڪٺور ٿي ڪري لکين ڪروڙين انسانن کي خون ۾ وهنجاري ٿو ته ڪڏهن محبت، امن، انصاف ۽ سچائي لاء زهر جو پيالو پي وڃي ٿو. دوستو! ڪڏهن پنهنجي معمولي خواهش کي پوري ڪرڻ لاء پوري دنيا کي قربان ڪرڻ لاء تيار ٿي وڃي ٿو ته ڪڏهن دنيا لاء پنهنجي جان جو نذرانو ڏيڻ کان به نٿو ڪيٻائي. دوستو هو ڪوشش ۽ جدوجهد ته ڪري ٿو ته علم ۽ فڪر جون نديون وهڻ لڳن ٿيون، تهذيب ۽ فڪر جا نوان معيار جڙن ٿا ۽ حڪمت ۽ ڏاهپ جا انوکا مثال قائم ٿين ٿا. دوستو وري ضد تي اچي ٿو ته شهرن جا شهر تباهه ڪري ڇڏي ٿو ۽ وڏا علمي خزانا ساڙائي تباهه ڪري ڇڏي ٿو. دوست انهن عجيب متضاد مثالن کي ڏسي ڪري دل ۾ انساني فطرت کي جاچڻ جو جذبو پيدا ٿئي ٿو ته ڇا انسان گنهگار آهي يا نيڪ آهي يا ٻنهي ڳالهين جو سنگم؟ دوستو هو حالتن اڳيان مجبور بي وس ۽ بي اختيار آهي يا سندس پنهنجي قسمت ٻين جي هٿن جي لڪيرن ۾ آهي يا ٻين جي ڪنٽرول ۾؟ دوستو اهي اهڙا مثال آهن، اهڙا سوال آهن جن جي باري ۾ مختلف مذهبن جي مختلف نظرين، ڏاهن ۽ سائنسدانن جا مختلف سوال ۽ راء آهن. دوستو انسان کي حالتن اڳيان مجبور ڄاڻائي سمنڊ ۾ هڪ ڪک جي مثال سان ڀيٽين ٿا جيڪو ڇولين جي رحم ۽ ڪرم تي بنا ڪنهن سوچ جي ويچار جي ڦرندو وتي ٿو. دوستو! ڪي انسان جي وس ۽ ارادي ۽ ڪوشش کي اهميت ڏين ٿا ۽ انهن کي پنهنجي ماضي، حال ۽ مستقبل جو ذميوار سمجهن ٿا. دوستو! جديد سائنسي دور ۾ انساني جسم بابت ڪافي کوجنا ٿي چڪي آهي پر انساني ذهنن جي لامحدود قوتن جو ڪاٿو اڃا تائين سائنسدان نه لڳائي سگهيا آهن. انسان جا خيال، خواب ۽ ارادي وڏي اهميت رکن ٿا. دوستو! انسان ۾ محبت، نفرت، خلوص ۽ همدردي جا جذبا به جاڳن ٿا ته شهرت، ڪاميابي، ساراهه ۽ سونهن جون خواهشون به اڀرن ٿيون. دوستو هن ڪاوڙ هن ۾ ڪاوڙ به آهي ته ڪروڌ به، جي ساراهه آهي ته سونهن به، دوستو سختي آهي ته نرمي به، اميد آهي ته مايوسي به، يقين آهي ته شڪ به، صبر آهي ته بي صبري، تڪڙ به آهي ته سڪون به. دوستو مطلب ته زندگي جي مختلف مرحلن ۾ مختلف جدا جدا جذبن کي استعمال ڪري ٿو. دوستو! جيڪڏهن ڪنهن انسان پنهنجي جذبن، روين، ڪوشش ۽ قدرن ۽ قوتن جو صحيح رخ ۽ صحيح طريقي سان استعمال نه ڪيو ته پوء هو منزل کان ويندو ڏور ٿيندو، سندس زندگي ۾ هر خوشي ڏکن جو روپ ڌاري هن کي ڊيڄارڻ لڳندي. دوستو! زندگي جا سڀ رنگ ۽ عڪس ڌنڌلا ٿي ويندا، سڄي سرهيائپ ۽ سونهن گدلائپ جو ڏيک ڏيندي ۽ هر اميد ۽ آسرو مايوسي ۾ بدلجي ويندو، رشتا ناتا اوپرا لڳندا ۽ پوء انسان پنهنجي زندگي جو ڏيئو وسائڻ کان نه مڙندو. السلام عليڪم.